محدود ہے تے پڑھݨا وی ہے، کجھ لکھ تاں کجھ آیا سے، بشرطے جو ہݨ میں چند مصرعے معاشرے دی نظم دے پیش کریساں تے اجازت منگساں۔ جو کجھ پیا ہے تھیندا، جو کجھ پیا ہے تھیندا، نہ ہا خیال دے وچ۔ شرفا دی جان پھس ڳئی ظلمت دے ڄال دے وچ۔ جو کجھ پیا ہے تھیندا، نہ ہا خیال دے وچ۔ شرفا دی جان پھس ڳئی ظلمت دے ڄال دے وچ۔ ترڑیاں دی حکمرانی پڑ چھوڑ ڳئے اصیل۔ ترڑیاں دی حکمرانی پڑ چھوڑ ڳئے اصیل ہن۔ ڈوڈر چمن دے مالک رل موڑ ڳئے جمیل ہن۔ ہݙی دی کوت ہن جو ہݨ بݨ ڳئے خود کفیل ہن۔ ہݙی دی کوت ہن جو ہݨ بݨ ڳئے خود کفیل ہن۔ گدڑ ہے ٹردا اڄ کل شیراں دی چال دے وچ۔ جو کجھ پیا ہے تھیندا، نہ ہا خیال دے وچ۔ شرفا دی جان پھس ڳئی ظلمت دے ڄال دے وچ۔ جتھ کر درخت کینی، اتھ کر ڄواں درخت۔ جتھ کر درخت کینی، اتھ کر ڄواں درخت۔ اک آہدا ہے اکڑ تے، رب ݙتا میکوں وقت۔ ککر تے ٹالھی کولوں ہرنولی بڑی سخت ہے۔ کوئی فرق کینی ریہا امب تے بیال دے وچ۔ جو کجھ پیا ہے تھیندا، نہ ہا خیال دے وچ۔ شرفا دی جان پھس ڳئی ظلمت دے ڄال دے وچ۔ فیشن ہے ایجھا آیا، کیا حال میں سݨاواں۔ فیشن ہے ایجھا آیا، کیا حال میں سݨاواں۔ ہن وال چا کٹائے دھیاں دے نال ماواں۔ مچھاں منایاں مرداں، مکدی تیکوں ݙساواں۔ پتہ نی اصلوں لڳدا خاوند تے ذال دے وچ۔ جو کجھ پیا ہے تھیندا، نہ ہا خیال دے وچ۔ شرفا دی جان پھس ڳئی ظلمت دے ڄال دے وچ۔ بے غم کوں غم نی کوئی، صاحب دا برا حال ہے۔ بے غم کوں غم نی کوئی، صاحب دا برا حال ہے۔ کپڑے تے تھاں ٻہاری، اٹے دا ملک تھال ہے۔ ذال ہے کریندی شاپنگ، صاحب کھݙیندا ٻال ہے۔ ہے ذال سمدی بیڈ تے، پئے سمدے مال دے وچ۔ جو کجھ پیا ہے تھیندا، نہ ہا خیال دے وچ۔ شرفا دی جان پھس ڳئی ظلمت دے ڄال دے وچ۔ جو کجھ پیا ہے تھیندا، نہ ہا خیال دے وچ۔ جیکوں وی ݙیکھو اوہو لڳدا سئیں پریشان ہے۔ جیکوں وی ݙیکھو اوہو لڳدا سئیں پریشان ہے۔ بھاویں ہے کوئی لیڈر، تاجر یا کوئی کسان ہے۔ حرص و ہوس دے اندر سب ݙے کھڑے ایمان ہے۔ پھس شاد ڳئے زمانہ غم دے وبال دے وچ۔ جو کجھ پیا ہے تھیندا، نہ ہا خیال دے وچ۔ ایجھاں مثالاں لاکھاں جیندا شمار کینی۔ ایجھاں مثالاں لاکھاں جیندا شمار کینی۔ لالچ دا پیار ہر جا، سچا پیار کینی۔ اعتبار چا کریجے، کوئی ایجھا یار کینی۔ دھک ایجھا چھک مریندن، لڳدے کپال دے وچ۔ جو کجھ پیا ہے تھیندا، نہ ہے خیال دے وچ۔ شرفا دی جان پھس ڳئی ظلمت دے ڄال دے وچ۔ عرض کیتے جو بھاویں چار دیواری کینی، آخری بند سئیں، جو بھاویں چار دیواری کینی، گھر ول وی اتنا خستہ کینی۔ میݙی جھوک تے کیویں آسو، سائیں دی کار دا رستہ کینی۔ اپݨے آپ کوں پیش کریساں، کول میݙے گلدستہ کینی۔ اݨ مل ہیرا بے شک ہیں توں، پر شاد وی اتنا سستا کینی۔